پڑھا ہے کہیں پہ بازو پڑھے، کہیں پہ جسم پڑھا ہے، کہیں پہ بازو پڑھے، کہیں پہ جسم پڑھا ہے، کہیں پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین بھائی کا لاشا کہاں کہاں سے چنے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین بھائی کا لاشا کہاں کہاں سے چنے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین بھائی کا لاشا کہاں کہاں سے چنے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین بھائی کا لاشا کہاں کہاں چونے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ علی کے بدلے میں مارا عباس یوں کاٹا، عباس یوں کاٹا، جری جوان کا لاشا صغیر جتنا لگے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ علی کے بدلے میں مارا عباس یوں کاٹا، عباس یوں کاٹا، جری جوان کا لاشا صغیر جتنا لگے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین بھائی کا لاشا کہاں کہاں سے چنے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین مولا کی لوگو کمر یوں ٹوٹ گئی، کمر یوں ٹوٹ گئی، حسین بازو اٹھانے جھکے تو اٹھ نہ سکے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین مولا کی لوگو کمر یوں ٹوٹ گئی، کمر یوں ٹوٹ گئی، حسین بازو اٹھانے جھکے تو اٹھ نہ سکے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین بھائی کا لاشا کہاں کہاں سے چنے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ بازو پڑے۔ حسین بھائی کا لاشا کہاں کہاں سے چنیں، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ یہ جون سجدے میں رو کر دعائیں کرتا ہے، دعائیں کرتا ہے، ہو کربلا کی زیارت نصیب ایسا کھلے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ یہ جون سجدے میں رو کر دعائیں کرتا ہے، دعائیں کرتا ہے، ہو کربلا کی زیارت نصیب ایسا کھلے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین بھائی کا لاشا کہاں کہاں سے چنیں، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ علی کے بدلے میں مارا عباس یوں کاٹا، عباس یوں کاٹا، جری جوان کا لاشا صغیر جتنا لگے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ علی کے بدلے میں مارا عباس یوں کاٹا، عباس یوں کاٹا، جری جوان کا لاشا صغیر جتنا لگے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین بھائی کا لاشا کہاں کہاں سے چنیں، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ شگاف سر میں ہے اور تیر بیچ آنکھوں کے، ہے بیچ آنکھوں۔ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ شگاف سر میں ہے اور تیر بیچ آنکھوں کے، ہر بیچ آنکھوں کے۔ حسین سوچ کے روئے، عباس کیسے گرے۔ کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین بھائی کا لاشا کہاں کہاں سے چنے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین مولا کی لوگو کمر یوں ٹوٹ گئی، کمر یوں ٹوٹ گئی۔ حسین بازو اٹھانے جھکے تو اٹھ نہ سکے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین مولا کی لوگو کمر یوں ٹوٹ گئی، کمر یوں ٹوٹ گئی۔ حسین بازو اٹھانے جھکے تو اٹھ نہ سکے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین بھائی کا لاشا کہاں کہاں سے چنے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ یہ جان سجدے میں رو کے دعائیں کرتا ہے، دعائیں کرتا ہے۔ ہو کربلا کی زیارت نصیب ایسا کھلے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ حسین بھائی کا لاشا کہاں کہاں سے چنے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔ علی کے بدلے میں مارا عباس یوں کاٹا، عباس یوں کاٹا، جری جوان کا لاشا۔ نہ لگے، کہیں پہ جسم پڑا ہے، کہیں پہ بازو پڑے۔